مره في الشركه، مره استقالت جرون كادر، استقالت من الغدوه ولا ديميسيوني. فما شركه اخرى انجليزيه قالوا لي عندنا 10 ناس ماهمش فراتيك، يحبوا يا هكا يا هكا. 5 قعدوا اي سون بوكو ميو ميتنون، و5 خرجوا بما فيهم الديراج suite à cette événement. Parce qu'on va très loin et très profond. Donc لهنا قاعدين نركزوا على رؤوس الاقلام كما قلت. Donc لهنا بالنسبه لكم انتم l'essentiel c'est de retenir que tout ce que vous faites maintenant, que ce soit vous êtes start-upper ولا صوت اللي هو راهو a été conditionné par هذوما des valeurs de croyance lesquelles ont été معناها directement influencées par ta perception du monde, laquelle a été influencée par beaucoup de choses et voilà, ça c'est très important à retenir. Alors, là-dessus, alors je vais dire ça c'est votre identité. L'identité هي كما الدالة الوطنية، معناها ما تتحرك ما تبدلهاش كل يوم، يعني في الدار الحكومة في الحكومة معك. لي فالور لي كرويونس تاعك هما فريمون العرس اللي مبنية عليهم الدار. كان تضرب عرس راح تسقط فيهم على راسك. tes capacités, toutes tes compétences في الراويات. عائلة كبرت نعملوا هكا في الراويات، نعملوا هكا بيوت. قرب صغار وعرس وكذا برشا كبار في العمر كلها تنحوا في الراويات ويعملوا شومبر دامي ويتفسحوا في الدار وكذا. دونك سا سي لي كاباسيتي لي كومبيتونس تاعك. لي كومبورتمون تاعك هو العفش اللي في الدار. فريمون اخر حاجة. معناتها سي فولي اناليزي السيتياسيون، لو كومبورتمون هو اخر حاجة. لأن لو كومبورتمون lui il est le produit. Il est conditionné par des niveaux qui sont au-dessus. اللي هو شكون انت؟ D'accord? شنو هما les valeurs تاعك؟ Qu'est-ce que tu crois bon ou mauvais? Puis ce que tu sais faire. Même si tu ne sais pas faire, tu vas déléguer toi. الحاجة تاعك هذيا à d'autres gens. Moi je vais vous faire un petit test. Je vais voir jusqu'à combien. أنا قلت لك في l'introduction. Donc si vous avez la capacité ou le courage de démolir les murs et de tester les fondations. Alors, حتى les croyances les plus élémentaires تاعنا sont قريتوا الفيزياء الناس الكل ولا؟ L'eau pure s'évapore à combien de degrés? 100 degrés. 100 évident. فماش كنا s'évapore, il commence à s'évaporer à 100 degrés. فماش رايح autre que 100 degrés. Oui. Alors l'eau s'évapore à 100 degrés, c'est un cas particulier. كما تقول ما نعرفش الشخصية الخدامة، سي فري برشا شخصية واغلبهم خدام، سي فري جدعان كذا. مش كل خدام ولا تقول اليابانيين ثقة في الخدمة، سي فري اغلبهم ثقة ما مش كل. Ben justement, l'eau s'évapore à 100 degrés quand on est au niveau de la mer. Et quand on est en altitude, la température d'ébullition de l'eau descend. Donc تمشي تطلع ليفرست وتطلع اللي يعمل في الاسكالاد الثاني، الميجا تاعهم يسووها طايبة حاضرة باش جوست يستخدموها على خاطر الماء لو va s'évaporer 60 degrés 60 degrés ما تنجمش حتى عبر ما تنجمش طيبها. ما تنجمش تعمل شو اسمه الصلصة الكردون. هذا هو que معناها une croyance la plus élémentaire اللي الناس الكل متفقة عليها 100 degrés n'est qu'un cas particulier d'une situation particulière. Mais كل كيرس احنا في حياتنا اليومية انا وصلت 90 كانك تخدم في لابوراتوار دو شيمي في العشرة في لي زالبا 5 متر وتعمل دي زيكسبيريونس سي فري 10 ديجري بحسابه. مي بور لو كومان دي كومبير سون فو سا في با اون بو كوابيتي افيك دي كرويونس ايروني. المشكلة اون با كونسيون دو سا. ماشي يبالنا اللي كل ما نعتقدوا فيه هو سي دي فيريتي ابسولي. ولهنا بلا انا جو بروفيت انا جي فيكو au Japon 9 ans. Au Japon, il n'y a pas au Japon de vérité absolue. حتى شيء في العلاقات لي جابوني لي زاتروسيتي اللي عملوهم لي جابوني في لي شينوا في لي كوريا في السود است ازياتيك في الدوزيام غير مونديال سون امبونسابل معناها هتلر يتسمى نوفون كور قدام. اي بورتون اليوم الجابونيين معروفين كوم ايتون لي جون لي بلو بولي لي بلو معناها اللي احترموا الغير كذا. سي بوسيبل باسكو بور لو جابوني il n'y a pas de vérité absolue. اليوم استدعى الامر ان يشد واحد نقصه وصفه 6 قروش ونقصه. وقدوة اليابان اليوم في الحياة العادية اليابان مثلا
حتى كي يجي باش يخرج مش نقول اشتري سيماس، اشتري سيماس معناها سامحوني باش نقلقكم، معناها كي خروجي باش نقلقكم، سو تري تري صعب. علاش؟ على خاطر الو احنا بار كونتر تربينا احنا والناس اللي كيما المسيحيين كيما اليهود اللي تربينا دون لي سوسيتي مونوتيست. دون لي سوسيتي مونوتيست لي فيريتي سون ابسولو. امشي كاثوليك يقول لك ربي قال كذا وكذا، هذيك سي فيريتي ابسولو. بالنسبه لنا احنا الحرام بين ولا الحلال بين. دونك نكبروا avec l'idée qu'il y a des vérités, il y a des choses qui sont fausses. Et هذايا راهي مشقة سامحوني لحظة وجيت كبيرة. داير شوفوا ساعات برشا ناس qui sont très flexibles في niveau de ces valeurs là حياتهم أسهل برشا. ديكور وي تفضل أعطيو الميكرو. هما برشا يحكيوا على نسبية، حتى في الباك قريناها وكل نسمعوها، مي انه نقولوا كنقولوا مثلا راهو انه كل شيء نسبي، هو حد من القولة هذه بحذاتها هي تبقى نسبية. كي قلت انت من بكري بلي راهو ما فماش حقيقة مطلقة، الكلمة ديجا اللي قلناها هي في حد ذاتها حقيقة مطلقة. هكا ولا كي نقول لك انا ماهيش فماش حقيقة مطلقة، يعني كلمتي اللي في حد ذاتها هي حقيقة مطلقة. jusqu'à la preuve du contraire. اكزاكتومون خاطر جوست قريت même en disant ça نقعد على طر السوابع. اكزاكتومون خاطر قريت sur la pointe des pieds. oui. فما محاضرة عملها إدغار موران في المغرب 2014 حكى فيها على كيفاش احنا انعدام اليقينيات في العالم فين نوصل الناس. نجم نقعد انا نحكي 4 سوايع، نحب ناخذ ديسيزيون مع بعضنا باش نقدموا. تسمعني بتقول هذا رايك ومش على روحك، وهذا صار لنا في تونس في الحوارات نتاع 2014. تقعد ناس تحكي تاخذ لك بخاطرك بعد تمشي على روحي مش متفقه معاك. لذا يمكن انا نعرف اهميه النسبيه والكل، اللي حتى هي عندها حدودها واللي طور نعتقد انه مهم لمراجعتها. Alors ce que j'ai dit c'est انا اعطيك un exemple élémentaire بنات. فما حاجه في تونس 80 عام التالي قالها لي الكبار هذيا تتصل فما حاجه لو يعملها راجل في المجتمع، ما نقولوش مرأة 80 عام تالي مرأة في المجتمع ويشهدوا عليه زوز من الناس، واللي عمل الحاجه هذيك في الشارع معناها بيبليك ويمشي له القاضي يقول وراه شفنا فلان يعمل في كذا، يهبط فيه قرار القاضي ان يستانس فيه ولن تقبل شهادته امام القاضي بعد النهار هذاك. اش تتصور؟ انا قلت لا عمل في بيب الشارع لا سب ربي لا كفر لا سب العمل العركه سهلتهم. اش لازم تكون هالحاجه هذه حضرتك؟ لو عملها سيء لقريت وي نعم بدر فلوس وي نو كل الحاجه مش نجم تكون الحاجه اللي فهمت يشهدوا عليه زوز سيء فيه وما عادش يتقبل الشهاده بتاعه قدام القاضي. سكر لا يا ناس لا هذو ليميتاسيون سوسيال كلاب في الشارع. اي نعم انا تصور قصوا العلاقات مع امريكا شدوا بعض هيك تمدوا ثالث ولا وين ثالث. اي بان وي دونك وين كو ميم لي كرويونس سوسيال تعرف يا لي كرويونس انديفيدويل يا لا كرويونس سوسيال. نجم انت مقتنع بحاجه تخرج لبرا تقولها في الشارع يعطوا عليك دم ياكلوا القلب باسكو سي لا سوسيتي. الو تاكل في الشارع 80 عام التالي كانت اكبر من اكبر العمود وانا فاكر اللي عملها في ترتب عليه. دونك وين هذيك لابليكاسيون سوسيال سامحني اسال وجدودكم كما صغار كيفاش خذا معناها مرته اخي شافها وخرج معاها. شوفوا توا كيفاش هو قال لك لازم نشوفوا كومباتيبل ولا الساعه. انا حتى في عمري انا سيتي امبونسابل معناها في الوقت هذا فهمني. دونك les croyances, ce qui est bien, ce qui est mauvais, c'est les يصير اللي ما يصيرش اللي ممكن مش ممكن avec le temps. Et ce qui était impensable il y a 20 ans est banalisé توا. Donc حط في مخك وانه اللي تعتقد فيه انت توا كفيريتي ابسولو peut être remis en question dans 5-10 ans ولا حتى في قاعده واحد قال لك كلمه ولا سمعت فيلم ولا قريت كتاب ولا حضرت في كتاب ولا اللي هو فهمت. دونك هذه في افريقيا. هذوما في افريقيا ناس تمشي في افريقيا يعرفوا تلقى في السوق قاعده تبيع في الماكله واحد وكذا ولدها هذه عوره ولا مش عوره يا جماعه؟
ابي نصفح في الحياه ابي نتقلق. عاوره ولا مش عاوره يا جماعه؟ تتكلموا تشبيكوا. ما سمعت شيء. عاوره وينه؟ علاش عاوره يا سيدي؟ اعطيهم ميكرو بالله. ماذا بينا نسمع البنات. عورة خاطر في المجتمع نتاعنا ما نقبلوش الحالات كيما مرفوضين انه تكون الحاجه دي موجوده. لا مش بالبحر. لا دونك لا شدك في المجتمع نتاعنا. خلي عندك الميكرو يا ودي مازال خارج من هكاك في بالك سلامات انت. انا اش قلت؟ انا كرويون سي كونتكست سوسيالي. كيما قلت كان في البحر، انا بيدي بنتي صغير في البحر تعوم جدي وهذا تعرف؟ تدخل الدار تتبكى يا بنتي تكون تعريض اكثر من هكا وانا ابوك. لا هذاك في الشط مش انا. تو هكا تو. يبقى جوستومون لي كرويونس كيما قلت شونج افيك لو كونتكست سوسيال. هذه مرأة وين؟ لا عاد زدنا في اسرائيل. هذه مرأة موجود منها معناها عشرات تشوفهم في السوق هذا تقعد كارث يعني. احنا العوره في التقييم بتاعنا، العوره فهمتي اللي انا فيه فهمتي مشاعر معينه نجم يترتب عليها تصرفات معينه بلا بلا الى اخره، بالتالي غير مقبول. نقول له لكل مقام مقال فرق ما بين معناتها في الشارع ولا دونك لهنا امبليسيتمون قاعد تقول لي وانه ميم نيمبورت كال ولا حتى سيت رياليتي اللي ريلاتيف للكونتكست بتاعها. فما مره في فورماسيون قالت لي عوره فيها قايقه قنعت في الاخر واني اذا كان في افريقيا واذا كان كذا مش ماهيش عوره. باهي قلت سبوزون انت راجل تسباتري في افريقيا تقبلها عندك فام دوميناج في الدار. قالت لي هكاك قلت لي لا باهيش دخلت الدار تولي في تونس. هذاك effectivement ما غير ما نشعروا nos perceptions, nos valeurs changent en fonction de beaucoup de choses. فالحكايه دي انت بتبيع على لي فالور راقد. الراقد هذيا مرة توصل رجلها بعد 3 سنين تطلع عندها حلو. قلت شنو؟ قلت راقد. مرة يصيروا برشا ناس الكبار في العمر يعرفوها يقول لك الصغير يقعد في الكرش 5 سنين ما شاء الله عليك. في بالك بها الحكايه؟ اعطيها الميكرو بالله نورت. اعطيها اسمع سيدي 5 سنين. هاي اسمع مازال عندكم 5 سنين رواه. ايوه عاود لهم. معناها امه ابوه توفى وبعد 5 سنين امه ولدته كان راقد. كيفاش كان راقد؟ كان راقد. والله ما احلاك. كتب خيرك pour ce témoignage, c'est extraordinaire. يعطيك الصحة. فوالا ça c'est cru, c'est la réalité. Merci beaucoup, c'est tout. يا امل والله انت املت. Et bien justement on croit à ça. وانت تكروها ça؟ ها؟ بيناتنا لا effectivement هذوما عند شوف عند برشا ناس سامحوني تجربه موجوده برشا الحكايه انه ما تعرف تجربه عطاره يعرس يزوقها الدنيا شويه يقول هكا يمشي مع شفين برقه ولا مرسيليا وكذا ويجي بعد عامين. يجي يقطع هذا انا كان عندي فيديو ما حبش نطول ياسر ادخلوا على يوتيوب تلقى علي جمعه ومده الحمل. يسال واحد قالوا راجل مشى غاب على مرته 4 سنين في السعوديه كذا رجع لقاها حامل زالت؟ قول له لا. ازاي؟ يقول له اصل الامام الشافعي يعني المراه تحمل 4 سنوات. ازاي؟ قال انت عمرك 75 عام عمرك شريت في حياتك انت؟ قالوا انا عمري مريض. كيفاش قالوا تأيد هذا؟ قالوا الشافعي قال ونروح له غادي جوستومون صدقوني قال واحد كان في محلول وقت الخرج في الديكو تاع الدكتوراه قال والله مش نطلع وقتها مع وسيم الحربي قال في محلول قال يا جماعه اسمعوا تفكروا قبل القيامه والتمسيات وكذا. قال اسمع مشكله البلاد هذيا ما بين القديم والجديد. بالفرنسيس يقول لك لا souffrance quand le nouveau met du temps pour s'installer et l'ancien met du temps pour dégager. Et là c'est la souffrance. Donc c'est alors qu'est-ce que fait les gens l'être humain اذا كان فما ان بوزوان دو سيرفي يتاقلم ويبدل لي كرويونس نتاعو. سامحوني في جماعه في وقت الحرب ناس شرفاء بناتهم ونساهم خدمت باش دخلت الفلوس باش وكلوا العائله وهم عندهم واحد ما شافوش. شفناها في الافلام المصريه وشفناها في برشا حاجات باسكو
C'est vrai que les valeurs vont conditionner tous nos choix, mais il y a l'instinct de survie qui va conditionner حتى les valeurs تاعك. اليوم انت انا جيت 10 سنين التالي في تونس في اليابان جيت مزكم نعشى انا نايف نعمل كيف. فما حوايج مستحيل كنت نتصور روحي نعملها بتونس. لو كان مش لطفي قاعد يصور عليه ويسجل عليه ولا نقول لكم شنو هي الحاجات هذه. فهمتني؟ لا شيء. انا وقفت انا. الحق باسكو يا بوزوان دو سورفي. Quand il y a de besoin de survie, il va supplanter toutes les valeurs, faites attention. أنا بالحق تعرفوا فما كلمة يقولوا الرسول قالوا كي زوز يزناو في الشارع اش تعملوا؟ قالوا نبدل طريقي، قالوا لو جاوا في طريقك، قالوا نحاذيهم ونتعدى، قالوا لو ما تنجمش قالوا نسترهم. On ne peut pas juger. Tu ne peux rien jamais juger. Parce que كان نرجعوا في les 4 clips الكيلانيين, tu vois que ton comportement est en fait un résultat d'un long cheminement de construction de valeurs, de croyances, de perceptions, de كفكليت, de بخزخليتها, de ميدالية ربحتها, de plein de choses. تبقى لهنا je vous invite, بالكم فما والله je vous invite فما سيري de فيديو اسمها بريسبتور على فيسبوك على اليوتيوب. شوفوا لو ليبر اربيتر يحكيوا على سبينوزا. سبينوزا يقول لك c'est vrai que chacun de nous est conditionné ou a été conditionné par tout son vécu. Seulement, ça ne veut pas dire que نمشي نقتل واحد ونقول انا هكا هو خاطر بابا كان مجرم كذا انا كبرت كذا دونك انا مانيش مسؤول. Non. يقول لك la responsabilité de l'être humain c'est de prendre conscience que tous ses choix sont le résultat de ce conditionnement-là. هذا هو مقدار الريسبونسابيلتي تاعك اكثر من هذا ما تنجمش. ما نسي با دو شونجي غدوه، تنجم عجبك كلامي اليوم ولا غيري ولا اللي هو غدوه تقول جو شونجي تدخل في عيد البلد. Non. Il faut aller dans la continuité parce que tu es ce que tu es le produit normal, naturel de tout ce parcours-là. Tu ne peux pas changer. حاجة أخرى، ما تمشيش تشجر في الصحراء. فهمتني؟ فما واحد مشى للحج وجاء، تضرب جوج مشى المرض قال عرفت تربي كذا لا باللحية وقرع راسه وكذا ومسك جلابة واحد الأفغانية طلقت وما بعد شيء. S'il avait plus de temps pour habiter avec son peut-être ça aurait pu passer, peut-être, je ne sais pas. على الكل. Donc, vous voyez que حتى les croyances qui persistent malgré la peur ou leur contraire. لهنا تقول لي أنا جيت لما نقول لهم هكذا بالسبيدريات القطع، سي فري. مرة أنا في أوريدو في الفورماسيون هذه ومعنا واحد نعم مطبوع زايد شوية، الراجل مشى صحيح قال لي يمكن في سيدنا وقت سيدنا نوح وقت الإنسان كان يعيش 900 عام ربما المرأة كانت تحمل 4 سنين. قلت له به شنو خدمتك؟ قال لي انجينيور ريزو. قلت له شوف في سي فريد مادام تخدم انجينيور ريزو يا با دو بروبليم اسكو فوز ايي سو جور دو كرويونس. سي فوز ايتي جينيكولوج وتجيك امرأة وتقول له دخل في شهري ما عندي حتى شيء تقول له مازال عندك 3 سنين ولا شهور اخرين لا سي جراف كومون. معناها on peut cohabiter avec des croyances erronées que ça n'entre pas en conflit avec notre vécu, avec notre organisme, avec العلاقات الاجتماعية. Donc là, je نحصلها les croyances, les valeurs que vous avez, c'est une prison. Je pense que c'est une prison. C'est une prison de la même façon que شفت الشوسيه رومان هذه tellement tu as fait ça, on t'a dit ça, عاودتها 1000 مرة و2000 مرة فهمتي والناس الكل كذا et tu trouves du confort à suivre ce sillon. Le moment اللي تخرج لهنا البرويده بتاعك تولي تقربع ياسر تقول فوق تاع الميساج خليني هنا. اجا انت غدوه لابسه متحجبه محلاك هكا فهمتي، اجا غدوه بف جور لوندما باش تنحي الحجاب، تشوف الثوره اللي تكون في الدار وفي الفندق كذا وسكرا. اجا انت العكس غدوه البس حجاب تشوف كيفاش. هكا مع السويد. اي سي فري باسكو لي جون observent, les gens observent, يتبعوا في السيون هذايا. فهمتي؟ فقط لافونتاج باهي في لي كرويونس بتاعنا سي اون بريزون او بورت اوفيرت. نرجعوا للبوكال. البوكال محلول يا جماعه. تبقى شفت في محطوطة ساعات تخرج حتى لفوق تخرج دارها ما تجيش بالها اللي تخرج. يما ما جاتش لبالها أو تعرف نخرج من الفقالية. ما برشا ناس تجيهم فرص تقول هاك تجي تعمل هكا تخدم ستير ما تفديكش بالتعليم ما تبقاش معاهم. هاي خليك الأرض هذيا وعندك سيبي له كلها واضحة. عندك ياسر خلي له هو ورثة خليه في دارها. حتى مش الأرض. علاش خاطر sortir de ce sillon-là est difficile. شنو difficile؟ dans le sens اللي عيني الناس اطلق باش تخرج بالزون دو كونفور تاعك.
D'accord. Donc l'entrepreneur n'a pas de problème à sortir de ceci. Bien sûr يستحلاها تبدا ارتب وماشي هاديه فيه, il n'y a pas de problème. Mais اذا كان الطريق هذاك ما عادش يوصل, il n'a pas de problème à sortir de واحد كونفور ويضرب البوكال يبدا يكسر وديه يقول لك هكاك ما لقاش حتى فرصه نعاود نرجع له نخدم. D'accord. شفتوها في البوستر بكل ما عادش يعمل محتوى، يدخل البار يوقف الحصان بتاعه ويرمي الربطيه ولا الشسمه بتاعه ويبدا يرميها على الواحد هكا. نجم الحصان يقعد غادي لين يجوع يعطش يموت ما يتحركش خاطر في مخه هو مربوط. توا الحصان هذا اللي يجوز الكرسي هذا يدار معاه كيف يكون جرافات. Donc maintenant, ce qu'on peut faire, ce qu'on ne peut pas faire, ne dépend pas de l'environnement, il dépend de notre perception de nous-mêmes et de l'environnement. Tout ça est d'abord. فرجت في فيلم 127 heures peut-être. فرج في فيلم 127 heures. فيلم على بسكليت. نعم. اللي قص يده وقص باش خرج منها ورجع عمل واحد حديد ورجع حديد ان شاء الله فوالا. سي دون لا تيت سي با دون لو برا. هذا فهمتوا فيه. داكور. فيديو هذه جرينتا يابانيه. هذه كورس دو رولي. صاحبتها تبكي يا أبي استنى فيها تبكي. نعم أنا ما ينفع قاعد محمد وفتش. شويه عنده الامكانيات يخرج من المكان ويمشي يتوسع اكثر شويه برا ولا مره طاح يده ذاك الزرق وحل حليله وضرب فم وعاود ركب على البسكليت وخرج من جالوب وراح الفوز. فكر في الحد الرياضي قال لي لقيتها هذيك. قال وين كان انا حاسس بالتعب هذاك نعرف لي حاسس قلبي ولا مرض. انا كنت في انتربرونور كنت سوفر سوا سور كو تو الموند est en train de souffrir ولهنا ستكوني لا ريوسيت ولا لا survie. On n'est pas à l'état de réussir. De survivre va dépendre beaucoup plus de ta ténacité. قدرتك انك تتحمل الوجيعه، انك تصبر، انك بيرسيفيرونس بتاعك. لا تكنولوجيا تنجم الشركه مقدسه بالتكنولوجيا. انا نشوف اليوم شركات لا تكنولوجيا مسكرت. علاش؟ على خاطر المورال. ثم حكايه زاد زاديت في بالي كنت على اليوتيوب تلقاوها شاكلتون. شاكلتون سي ان اكسبلوراتور انجلي 1914 بريفمون هبط l'Antarctique pour traverser l'Antarctique de bout en bout. اللي صار الباتو بتاعه محل في الثلج وفخ عليه ثلج وتكسر وقعدوا عملوا كامبينغ فوق بونكيز يعني فوق الثلج 4 شهور. ومن غادي يزون رامي حتى البقعه اسمها إليفنت ايلاند تقريبا 1050 كيلومتر 4 ايام. فوق بلا واحد راه باسيفيك اتلانتيك باسيفيك. ومن غادي مشاو عملوا لا بلو لونغ ترافيرسي على باتو دو 3 متر ودمي تقريبا في جرينويتش في الموزي تاع جرينويتش في لندن. السيد هذايا
ce qu'il a fait معناها en tant qu'être humain est juste incroyable. De quoi est capable l'être humain? Quoi est-il est capable de faire? D'accord? Il est capable de faire. En tant qu'entrepreneur, c'est vrai ساعات زهري ماشي قد شايفين كذا ونعمل عنه بروفيتي mettez de côté. احنا ما كانوش 2019 جباهي وعندنا ثلاثة كيف رانا on les dit disparu. mettez de côté. فواحد ان انديان اسمه كتب حكاية اسمه competence for non competing for competencies. معناها يقول لك انت كشركه سي فري فما كونكورونس pour la part de marché pour كذا كذا كذا. يقول لك la plus grande compétition لازم تكون sur l'accumulation du savoir-faire. Parce que ton savoir-faire, l'état اللي انت فيه توا هو le résultat des décisions il y a 5 ans. Ton état dans 5 ans va être le résultat de ce que tu es en train de faire maintenant. الكلام اللي نحكي فيه اليوم زاد باش يلقى لامباكت نتاعو sur le terrain dans 1 an, 2, 3 ou 4 مش مده مش بعد مده. D'accord? Donc l'être humain il est capable de tout, il est incroyable, il est illimité معناها في les capacités اللي عنده. Mettez ça en tête parce que c'est très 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 important. باهي توا جماعة كنت نحب نعمل بتيت بوز وبعد نشوفوا شنو هما les 2 étapes pour élaborer un projet de vie globalement équilibré. شنو رايك؟ Je suis obsédé par l'équilibre dans la vie. Je suis un peu narcissique, vous voyez. J'ai 61 ans, je suis très sportif. Récemment, j'ai fait 5000 mètres de natation. 56. ما لازمش تطلع ساعتين. بون الجدعان يعملوا فيها في ساعة وربع في عمري. فهمتي. J'ai fait beaucoup de vélo. عملناو tombent les crises. Comment j'ai survécu, voilà, c'est pas du show, mais c'est du réel. Comment j'ai survécu le confinement, l'ولادي بالكل لك توا استانسنا بيه عرفتك اللي توا ماتت، مي وقتها مازالت حاجة جديدة. أنا كنت صافي 15 ما جريتش، قلت جو فير وقتها فما الميغارا، السيمي ماراثون اللي في تونس، قلت جو بارتيسيبي أو ميغارا، إي صدقوني الأيام الأولى ما نجمش نجري أكثر من 3 دقائق. في طول الميغارا يلزمني نعمل ميغارا كامل. لميت جماعة ما قصروش. J'ai couru mon premier semi-marathon de 2h10. Ça m'a fait un bien incroyable. Justement, غدوة تبدا entrepreneur لا صبرت وتجي في ظروف راهو لا مونتال ولا بونتال ولا شيء يا ولدي ماك عبارة واحد ياكل في طريحتنا باش القبور معناها لازم كان المورفين معناها باش تعدى. المورفين بتاعي كانت اني جو كوري اونتر 30 et 40 كيلومتر par semaine. J'ai fait autre chose. مبروك الاستيفاء. J'ai déchiffré 5 chefs-d'œuvre تاع صباطي. مع الكلام والقتال برشا حاجات كبيرة بالعكس بالكونستركسيون. Je me dopais. Je me dopais. على خاطر c'était tellement pénible que j'étais conscient. خاطر ساعات اكل جو كولبابيليزي المزاح اللي قاعد نعطيه هذا الشيفر اللي قلت في اروح يمين وكذا قلت شيفر فهمتني اللي باش الصدره الزيتونه ولا بيه كنت تمشي تشوف حل الدنيا مسكره الدنيا واقفه ما عندك حق تقش حتى بالدار كونيكسيون زد انا فهمت فكروها انتوما كلكم معناها فهمتني مي كون تو في سا كون تو 15 فامي تا شارج كون تو اي دون لو ترافاي معناها حال شريكتك مش باش تصور اكثر فلوس انا كنت نجم نستغنى اكثر برشا باش نعمل حوايج اخرى مي الحمد لله رب العالمين je l'ai dit ça même حتى اكسبريس افير فهمتي فهاك l'émission كارير قلت moi je me porte responsable d'ailleurs لهنا je vous rappelle une chose قالها ماتسوشيتا c'est un japonais c'est le fondateur de la maison Matsushita قال si vous voulez que votre business endure les plus grandes tempêtes il faut qu'il soit associé à une mission sociale, à une mission de vie. Si tu es là que pour gagner de l'argent, à la moindre tempête تقطع تمشي تعمل كيك اللي مرسنير يجي يحلك لهنا ماندوفر رخيصه هذاك لا طبعا يسكر الوقت ويمشي يبدل بلاد اخرى. مي اذا كان انت تونسي تحب تعيش في تونس et tu sens vraiment que tu veux vivre ici, فهمني راهو il faut que
معناها في الكونسيبسيون تاع البزنس تاعك il faut que tu sois là pour rendre service. انا علاش بدنا التوريزم، علاش بديت ادخل التوريزم؟ انا شي انجينيور ميكانيسيان. وقت عرفت مرتي تزوجنا مشينا اليابان، قعدت نلوج في بروجي. J'ai trouvé un contact avec Aka Electric dans le temps pour l'idée était de commencer une unité d'assemblage في تونس. في مازال ميم en particulier انا اصلي مازال ميم. صار تحرر الخليج، هاو اليوم هاو غدوه هاو كذا ستاند باي، بطلت الحكايه، بقى اليابانيين متربين، ما قالوليش راهو بطلنا، قالوا لي راهو وصلت هي راهو سيتي معناها سيتي لو جو هيد معناها. قالوا لي لا راهو قالوا ما نون با انفستير دون ان بيي كون نيور ما نعرفوش عليكم برشا. قلت بالك باش نبدا اجونس دو فواياج باش نعرف تونس. Et c'est pour ça que les destinations تاعنا كانت اليابان، Singapour, Chine, Amérique, Canada anglophone, etc. Donc la mission تاعنا c'est faire connaître la Tunisie. Juste après l'agence de voyage مبنيتها لقيت une autre activité اللي هي البرودكسيون audiovisuelle. اليوم ادخل على الانترنت حط tunisiaproduction.com وتلقى on a fait plus que 100 documentaires على تونس. وانا ربي وحده يعلم قداش العبد لله عرف بتونس في اليابان. بيان سور ما فما حتى تراس، ما فما حتى شيء، ما نشيرش با معناها لو روتور معناها من اي حد ولا لا ريكونيسونس دو كيكون سو سوا، مي جو سي كو مون بتي باساج a laissé sa trace. Quand tu fais plus que 100 documentaires à la Tunis, sur le Japon sur 25 ans, c'est pas rien du tout. قبل وقت مشيت اليابان قبل 25 تقعد تحكي تونيزيا ويسخر تحكي له على اندونيسيا. وبعدين يلقى الكلام ما يقابلش، يقول لك ويت وات ار يو توكينج، يقول لك ما عندكش فلوس، تقول له عندنا في الجبال، يقول لك كيفاش في اندونيسيا؟ هذه اندونيسيا. قال لي كيفاش تقول لي عندكم فلوس في اندونيسيا؟ يا ودي تونيزيا، فين هذه تونيزيا؟ اون غاليري باش تقول اسم تونس وقتاش تعرفت في اليابان؟ وقت طحنا فرد بول احنا والجابون في الكوب دي بون، تفكروش؟ لعبنا ضدهم، مشاو الناس يلوجوا فينا، هذه تونس اللي جات. فهمتني؟ دونك يافي سيت سونس دو ميسيون، سنس اوف ميشن يقول لك. Pourquoi ton business il est là? D'accord? هذا الهاب هذا ما ظهرليش كان موجود لهنا باش فهمتي لطفي باش يولي ملياردير، بونس با، ولا هو ولا الجماعه اللي معاه. با الكا. D'accord donc il y a un côté humain, il y a un côté social, فما قناعه، فما un retour، فما un geste de reconnaissance envers le pays اللي وراني وعلمني ووصلني و. D'accord? Donc لهنا donc كيف البرودكسيون audiovisuelle اي بيان سور ربحنا منها برشا فلوس، خدمنا منها برشا وعارف نديها برشا فلوس. داكور الحمد لله. دونك اي جو ريست توجور سور سي دو كرينو لا. اي بون ابري دوبي توا 2016 15 كمان دخلت في تو سكي، فهمتي كيما تشوف توا هكا الديفلوبمون بيرسونيل كذا كذا. كروي موا سي اون باسيون، سي لوان ديتر مون غاني با. معناها لي شيفر سا نا ريان افوار، معناها كون تو سوسيتي كي في 5 مليار دو شيفر دافير فهمتي على الاكسبورت، وهذه مليح ما ماشي 60 70 مليون في العام في ناس في مي سكيا ديريير سي لو سونس دو بارتاج، سي نتفكر انا عمري 20 بون توفي البابا توفى انا صغير، معناها لا بو قال اعمل ولا قال لي انا اوكي كونسي، فما حتى توجيه حتى شيء. سارتان بارمي فو اون لو شفت ظهير بارك انتروسبكسيون قلت ان سو دون لو فيد، فهمتني؟ بون ظهرت بعد. mais il y avait personne pour nous conseiller quoi faire quoi ne pas faire. Donc انتم بصراحه vous avez de la chance كيما احنا on a de la chance par rapport لبيتنا. بابا انا 1990 مولود وجابني في اخر عمره وقرا في الكتاب وتعلم واحد، ومعنا on est معنا toutes les générations اللي يجيو بعد heureusement اللي هما plus chanceux que اللي قبلهم. اللي قبل احنا عندنا cette obligation de partager de retourner l'ascenseur. L'ascenseur مش نزيد ولا نعمر باش يرجع لي هو ولا باش يخلص، نو سي اون لو في. فهمتني؟ داير قريتو سيرتينمون الفازه تاعي مع هيتاتشي ولا؟ فمش بدي عليها. خدمت في شركه هيتاتشي عام، بعد عام خرجت عملت اون تابيسري هكا موجود على الباج تاعي. فهمتني؟ عملت اون تابيسري فيها ريبريزونت اللابوراتوار تاع الشركه. هزيتها لهم انا، وقت عطيتها للبريزيدون عطاني وقتها ليكتور في اتش اس قيمته 350 دينار قد حق تابيسري. دونك قلت قبل ما ننزلها عرضتها في الفوار كوميرسيال دو اوساكا، لقيت بها ان كليون. الكليون هذاك
دبرت منه ان مارشي وليت نعمل سوتريتون تاع تابيسري في تونس في قفصه بريسيزيمون. شريت بها دار، جبت بها فهمتي كهرباء 250 1993 فهمتي ولا فيلم كهرباء وزرق، وعشت بها 4 سنين. اي جو مسوي كونسيت اي لا غران سيتي كوا لو بروميي غران؟ سيتي ان غران دو ريكونيسونس. قلت انا j'ai semé un grain de reconnaissance dans une terre que je m'apprêtais à quitter définitivement. C'est important. La reconnaissance. اليوم entrepreneur ما تحبش تعرف منين تجيك الخير ومنين تجيك لا قدر الله الضربه. دونك انا جو دي soyez toujours reconnaissant. قطوس ونسك مسح عليه وعطيه وقته وبدلوا الماء. انسان صاحبت ولا صاحبتها وعشت وزافي بارتاجي دو بون مومون، ما تجيش غدا تقول فيه ولا تقول فيها كلام خايب. سي سكو يونتون سا تكنيك سا باس ليش توصل ما تحبش فهمتني علاش؟ باسكو سيت بيرسون صح يفي بارتي دو طون باتريمون في حياتك. انت اليوم النتيجه ماكل القعده ماكل الضحكه ماكل فهمتي شنو هي؟ دونك لا ريكونيسونس ا مون افي سي ان انفستيسمون اكستراوردينير. اقراوها كان تحبوا هكا في ماباج فهمتني. كما قلت لكم عطيت تابيسري قبل ما نعطيها فهمتني خذيت حقها ساعه سولوشون، عرضتها من هنا خذيت منها مارشيات كفلت به دار وكونت روحي وخلقت روحي معناها فهمت. الوغ كو او فون يافي ريان دو روتور، ما نستنى في حتى شيء. الوغ قالت لي شكون توا انا بتيت جو ريبون، قلت شنو هما لي فالور؟ سي سا لي فالور. اون فالور هي خاطر فما برشا ناس يقول لك شنو هي الفالور شنو هي الكرويونس. C'est très important de faire cette différence. Tout va être autour de ça. La valeur, quand je dis, قد توصل نسني يحسن له. لقيته حتى مضروب في الكياس وانا صغير والله عمري 19 فكر لقيت قطوس ضل عفسته كهرباء يعني قلبي كل صباح نلقاه قدام الدار. حطيته في قفه وهزيته للسبيطار الرابطه وحطيته لهم غادي وهربت هو قفه. فهمتي؟ معناها être reconnaissant à la vie. Donc ça c'est une valeur. بعد لا كرويونس هي لا كرويونس هو كما احنا اش يترتب عليها في المعاملات بتاعك بتاع اليوم. لا سيكوريتي بالنسبه لتونس بلاد كيما تونس هو ان نكونوا اصحاب مع الناس الكل. لا سيكوريتي بالنسبه لامريكا سي فير لا غير بريفونتيف اللي نحسوا قاعد يطور في قنبله ولا في كذا ولا نجم يطلع نمشي انا الاستباق المضرب. فهمتش معناها الفرق بين لا فالور؟ تونس عندها فالور sa sécurité. Amérique a sa valeur de sécurité. La croyance de Tunis, c'est non. Pour ma sécurité, étant donné que je suis le pays que je suis, avec les ressources que j'ai, géopolitiquement je suis là où je suis, j'ai tout intérêt à être en bon terme مع الجزائر مع تونس مع فرنسا مع اوروبا. ما تفكروش بركيبه كان ليليت بناوها للرواسه ولانسيت بناوها الفرنسيس وما نعرفش الجامعه الاخرى بناوها الامريكان ولا كذا. دونك سا سي لا كرويونس. دونك سكي فو فير. دونك لهنا باش نرجعوا تو للموضوع كومون faire un projet de vie. Un projet de vie, c'est difficile. راهو عباره واحد تقول لك تقلع زر صاحبك، واحد دونتيست يمشي للطبيب يقلع حال، ما يجمش يقلعها واحد. C'est pas bien. Mais c'est juste pour que vous soyez sensibilisés à la méthode. كما قلنا قبيله علاش عملت التسبق هذيك قلنا قبيله comment nos valeurs sont construites sur la base كما قلنا احنا نورولوجيك الجمل اللي كنت فيها التجارب اللي جربتها بعد لي زوتر ميكانيزم اللي موجودين فينا الكل جينراليزاسيون اتسيتيرا اتسيتيرا. اي جو سوي سكو جو سوي. باش تبقى اليوم اذا كان انا نحب نعرف روحي اش جايبني اليوم لهنا بور فير القاعده لا نعرف. سوبوزون برشا ناس صدقوني اغلب الناس ne savent pas pourquoi ils font ce qu'ils font. Que soit gagner de l'argent. فما شكون عرفت شايف في كورس فات الليني داريفي وقعد باقي يجري قال له فات كورس يزرع فهمتني يجري ما يعرفش يروح علاش يجري على خاطر داكور. الوغ là, il faut avoir accès à son inconscient. Et l'inconscient, c'est quelque chose de très profond, de très obscur. عبارة أنت تعرفوش عندكم في الدار ساعات عندك سدة تلقاها ظلام وفيها كرسي طيش وفيها فتي سلوم وصرافة وفيها ترومبة بتاع البسكليت وفيها عجلة بتاع البسكليت وفيها نسيبا البهاز ولا الحاية بتاع الواحد. ساعات أمك تقول لك بالله برا جيب لي كذا. مش تلقاها. سي بلو سا لانكونسيون تاعنا. معناها لي فالور هذوما تاعنا الكل تلموا بالمال كيما قلنا ميداي خذيتها وتابلو دونور خذيته وبخسه كليتها وكفه كليته وواحد سيترا تو سا فهمتي لخبطه كبيره. الور لا ميثود اللي لقيناها حلوه ياسر هي تستعمل
المايند مابينج certainement حتى كما تعرفوا on commence par un audit de sa vie personnelle. تعرفوا المايند مابينج الآن؟ Hello? تعرفوا المايند مابينج؟ Oui. Mind mapping c'est Tony Buzan, c'est une méthode extraordinaire qui te permet de planifier tout ce que vous pensez. D'accord, donc, كيما اليوم اللي عملت على مايند مابينج قبل نجي لهنا. On utilise mind mapping pour faire. اش نعملوا سيدي؟ Oui. Dis sur un. جي sur على ورقة تسكت تبدا مع 4 وبعد تكمل مع 0. جيب فلوس لهنا وتحط عليه لطف كل واحد. D'accord. Et ce que tu vas faire ce qu'on appelle un audit de vie. تحب تعرف اليوم حياتك qu'est-ce qui constitue ta vie. C'est très difficile. Le conscient humain ne peut pas penser à plus de 7 choses en même temps. Donc le conscient est très limité. Donc entrer dans l'inconscient, je تدخل انت لداخل هذا وتقدر تظلم تجس في حاجه وش تاخذ ليتا دي ليو. هنا فما كيما قلنا احنا الترومبا وهنا السلومه وهنا الصرافه وهنا الكانون اللي عنده مره في العيد وتسكر. تحط لطفي هنا وبعد تخرج هنا les différents domaines de vie. Pour par exemple, hein, مثلا ça pour فما عندي ما famille. عندي مثلا profession. Il a écrit vie. Je vais être très simple, je vais aller plus vite. Alors, par domaine de vie, toute chose qui accapare une grande partie de ton énergie, de ton attention, de ton temps. Parce que, c'est là où va ton attention, où tu vas produire. Ça peut être ça peut être un deuil, ça peut être un chagrin d'amour. فما شكون صار له un chagrin d'amour تغدرت ولا اللي هو elle n'a jamais pu refaire sa vie ولا il n'a jamais pu refaire sa vie parce qu'à chaque fois qu'il y pense tout il y a une chose qui تقف له لهنا. علاش خاطر c'est une blessure qui n'a jamais été nettoyée une fois pour toutes. n'a pas fait ولا elle n'a pas fait le deuil une fois pour toutes. donc يقعد واحد غادي ونقعد واحد برشا حاجات. تحكي لي واحد مره كوتش جاه واحد 10 ملياردير حكايته دبله لا من صحته لا من علاقاته مع اولاده مع الناس مع كذا الحاصل كافه. قال لي ابان جي جراتي لقيت السيد مازال في مخه يخدم كانه ما عندوش باش يتعشى. صحيح كان فقير وصغير كان فقير. قالوا انا جي جوري فهمت باش نولي من اغنى الناس. قالوا هم لافير دولا تاعو ديجا يرون سور لور. تو الى 5 بو بروجي 10 ملياردير. قال لي وحياتهم الهبله مسكين. علاش خاطر ما جاتش البالو باش يقف ان سيبتمبر ويقول بوركوا جو في سكو جو في. شوفوا اوتور دو فو ساعات ناس يسون دون ليكسي نجموا في السبور في الموسيقى في العلاقات في برشا حوايج. سي دي جون كي سو بوز با لا كيسيون pourquoi ils font ce qu'ils font. دونك لهنا افيك سا نحط لهنا نص ونحط مثلا ما فات ونحط مثلا ما بروفيسيون اي جو دي quel est mon rôle dans ce travail. هاي ناخذ لطفة ما خلناش الفاميليا لطفة الامور الخاصة. فهمت؟ نبقى مثلا حمامات بالي اكتب لا اش في اش اي نبقى مثلا فما ادفانس الى اخره. لهنا دونك هذوما on appelle ça les domaines de vie. Les choses qui accaparent ton attention et ton énergie. Il peut y avoir des sous-domaines.
Là, je me pose la question, qu'est-ce que je fais dans chacun de ces domaines-là? Là, par exemple, je ne sais pas, et peut-être je dis n'importe quoi à l'autre fois, l'initiateur, je ne sais pas si c'est le cas ou là, de l'idée, ou l'administrateur, je ne sais pas vraiment. Hein. Là, à 20, je ne sais pas, je suis par exemple, je dis n'importe quoi, le gérant, ou le PDG, ou whatever. Ça, c'est ton rôle. بعد نمشي ونقول quelle est ma fonction? Qu'est-ce que je fais dans ce rôle-là? Dans le rôle d'initiateur مثلا HVH. Je fais ceci, j'anime des قعدات كي من هكا, ceci, cela, tatati, tatata. Qu'est-ce que je fais en tant que PDG ou gérant ou je fais. نمشي للفامille نتاعي نقول انا par exemple عندي ما فامille مثلا ما grande famille عندي famille مع صغاري ومرتي وصغاري par exemple. Quel est mon rôle? Par exemple, je suis le père. Okay? Je suis époux. Si je suis divorcé ou si je suis séparé, ce domaine-là n'existe plus. Parce qu'il n'existe pas dans ton vécu. Si jamais cette relation pèse encore dans ta vie, négativement ou surtout négativement, elle est limitante, il faut la mettre. Tu as intérêt à faire dissection. Qu'est-ce qui est encore là, qui est en train de envenimer ma vie? Je suis séparé de Rajli ou la Marti, mais je n'arrive pas à refaire ma vie. Allez, il y a quelque chose. En tant que père, qu'est-ce que je fais en tant que père? Je dis n'importe quoi, je les conseille, etc. Et la dernière question, ça c'est la question que très peu de gens se posent, pourquoi je fais ce que je fais? Alors imaginez, vous allez dans votre vie, vous allez énumérer les domaines, les principaux domaines. Les domaines qui me قلت لكم تنجم تكون حاجة existante كيما تنجم تكون حاجة غابت كيما تنجم تكون حاجة مستقبلية. أنا نحلم باش نولي ما نعرفش نعمل ستارت اب ونعمل كذا كذا. وي هي مازالت مش موجودة الشركة راهو. وسميتها ديجا ما نعرفش أنا اكس 5 ايتوال. هذه سميت ستارت اب تاع اكس 5 ايتوال. هي مش موجودة. mais نرقد بها ونقوم بها. حطها. Parce que c'est quelque chose qui est en train de drainer ton énergie. Alors imaginez, donc c'est ça l'exercice. On met la personne, les domaines de vie, les principaux domaines de vie, puis enfin des sous-domaines, on les met, et puis on énumère les rôles que nous avons dans chaque domaine. Je suis l'époux, je suis le père. C'est une famille israélienne. Je suis le fils. Puisqu'ils ne sont pas là, il n'y a plus ce statut de fils. D'accord? نجم يكون مثلا في الفاميلي تاعي عندي لي كوزان لي كوزين كي نيكزيست با دون ما في ما نحطهمش ما تحط كان الحاجات اللي هي موجوده في حياتك وتستنفذ كيما نقولوا احنا في الانرجي تاعك وبعد qu'est-ce que je fais en tant que père? Je fais A, B, C, D, E, F. Qu'est-ce que je fais en tant qu'époux? Je fais A, B, C, D, E, F, 3. Qu'est-ce que je fais à A, G? Alors imaginez tu fais le tour de ta vie حاجه اخرى ما فما الباد بوي في كل واحد منا لا ما فجور راهو تقويها ربي قال حتى خويا كان انا نعمل جونده مره حاشا المحل فهمني حتى كان نعمل جونده مره في الشهر ولا في الجمعه يكتبها حتى كودي حتى غيرك يرى الورقه ما يرى شيء عملتي موا كي تعرف كي تشوفها سي تري امبورطون كو سو سوا فيزيبل على العين فوا حطيت لي دومين les rôles تاعي في كل domaine et les fonctions تاعي. Qu'est-ce que je fais dans quel domaine? Dans chaque domaine, dans chaque rôle, et je me pose la question pourquoi je fais ça. Et نعطيكم exemple. مرة un collaborateur عملت معاه l'exercice هذايا حط قال en tant que fils حط مع ابوه يعاون قال جات فينانسيرمون. قلت له علاش تعاون بوك فينانسيرمون؟ قال لي بي. قلت له عارف بوك ليش تعاون فيه فينانسيرمون؟ قال لي واش ما عاونش بوه؟ يا ودي تعاون بوك pourquoi tu le fais؟ عرق قال لي والله سألت روحي السؤال كي نسألك قال لي بصراحة سؤال سعيد قلت له خذ وقتك خذ الراجل قال لي لا السؤال اختارنا من الأسئلة علاش؟ ينجم يكون بوك هو مرتاح لاباس عليه ماديا بقى سي دو لا ريكونيسونس حلو وعسل بابا ماهوش محتاج لي اما كون جو لي في ان كادو سا مو في ا موا بليزير دونك سي بور مون بروبر بليزير
ينجم يكون بالك شي خواتي الكل قطعوا هربوا قعدت كان انا في الواجهه غادي جو سوي اوبليجي دونك جو لو في ان تيرم معناها ان طون كو فيس بار ريسبونسابيلتي. راهو تفرق ما بين وقت تعرف روحك pourquoi tu fais ce que tu fais. Est-ce que tu le fais par amour, par obligation, par sens de responsabilité, par opportunisme. بالك شو قلت له عنده ارض تحب يعطيها لك تقول له بابا نغص قداش صرفت عليه 3 درهم تقول له اكتبها لي وقتها هكا تختاروا فهمت tout est possible ولا قلت له اش نقول لك انا si toi tu sais pourquoi tu fais ce que tu fais tu es en mode de contrôle. Si tu ne sais pas راهي الفرص هاربه بيك ما تعرفش وقتاش تقف وقتاش تقدم وقتاش تزيد وقتاش تنقص. Et c'est ce qui se passe souvent dans la vie. Quand on ne sait pas pourquoi on fait ce qu'on fait, c'est les événements qui nous entraînent. Or نهار قصير نهار فيه 24 ساعه وفيه 8 ساعه نوم وفيه تكبر غدا وقرا عندك صغار وعندك عائله وعندك اولاد وعندك وين باش تقسم روحك. Alors si tu ne sais pas pourquoi tu fais ce que tu fais, ça te connaît. Alors, خلونا في البوزيتيف. Si tu sais vraiment, si tu fais cet exercice, et là par expérience, hein, cet exercice, أنا بالنسبة لي أنا durant toute ma formation في PNL, c'était l'exercice le plus impactant. يعني مرة نتفكر سوق هكا الكهرباء جاني تليفون فهمتي و عرفت باش نشوف واحد صاحبي واحد قال لي هذا شنو قلت له نو جيتي كونسيون لي نو قبل si j'avais pas fait cet exercice. Alors pourquoi j'ai dit non? Parce que je me suis dit cette chose ne fait plus partie de mes priorités dans la vie. Parce que j'ai fait l'exercice. Je l'ai conscientisé. قبل حتى لو قلت لا ما نجيش ولا لا راني قعدت عرفتك اللي ماذا بيك تخرج نقرا ولا نخرج نتفرج في الماتش لبرا ولا كذا تقعد حتى كان ما تعملش هيك الحاجه تقعد باقي تدق فيك لهنا لذاك. Avec ça non. Tu fais ce que tu aimes faire, tu assumes tout ce que tu fais et tu es bien. Alors une fois tu fais cet exercice je تلقى لهنا des valeurs باش يخرجوا. جو في سا في ادفانس مثلا كذا جو دي نابورت كوا ازمه وكذا ودرا شنو والخدامه معايا نخلصهم وكذا وعطيتهم نص سالير مده 6 موا ولا بوركوا تو لو في. ينجم يكون الوازع الديني حلال ربي يرزقني. ينجم يكون يا خويا هذوك وقفوا معايا نرجع لهم ريكونيسونس. ينجم يكون ولا زواول هذوك كان باش يمشيو وندخل في حال باش يصير فيهم بارامباتي. ينجم يكون يا خويا انا نعطيهم تو باش نلقاهم غدوه دونون. Donc le même geste peut avoir 36 000 sens. Ça peut être شويه لهذا وشويه لهذا شويه لربك وشويه لقلبك مش مشكل. Mais au moins tu es conscient pourquoi tu fais ce que tu fais. كان عطيت ولا خذيت ولا ضربت ولا تنسبيت ولا كذا فهمتي. Si tu sais pourquoi tu fais ce que tu fais علم. Quoi que tu fasses ما عادش توجعك معدتك. تتهز الدنيا تهبط والله تبقى ترتاح. Dans le pire des situations, tu es dans la douleur, tu n'es pas dans la souffrance. Alors, فرق كبير. عندي une vidéo à je l'ai partagée. La douleur, bon, j'accepte de faire quelque chose et ça me fait mal. Oui, ça me fait mal. Mais il y a un plaisir d'accomplissement, de service rendu, de أي حاجة. La souffrance, c'est quand je fais quelque chose qui est contraire à mes valeurs, à mes convictions. تعب بتألمني الداخل. الناس بتكون على فكرة كلمة بتألم برشا بتألمني. الوضعية مفرخاء يعني المادة اللي تكون بتألمني ياسر. D'accord. Donc ça c'est un exercice qui est extraordinaire. Alors une fois on va trouver ce qui est magique dans ça. On va retrouver plein de valeurs. الحب والعطاء مش عارف ايه. تلقى 20 25. تقريبا chacun La vie de chacun est gérée par 4 à 5 valeurs fondamentales. C'est الدار اللي وريتها لكم فيها 4 ونص. D'accord. يتبادلوا محليك ما هو هايلين ها anticipatif. Excellent. Oui. Alors, c'est vrai que les valeurs changent. اليوم نخرج انا من هنا مثلا فهمتي عملت ان جيست كذا من قدوه سبوزون خرجت من هنا خرجت من اسمع كذا ولا كذا ابو في بالي عملت حاجه باهيه وعملت جهدي وكذا فهمتي دونك كيسكو جو في فير
شنو هي الريكونيسونس شنو هذه شي بارتاج قلب ولا فير تاهي خويا كيما هكا ولا سي سويت ا دي ديسيبسيون اون شونج نو فالور عرفت راجل و باغ اكزومبل جون في ولا دي جون كذا تقدر تبعد فهمتني اي دي فالور تون افي تون ايماج de la relation, تاع الحب، تاع الرجال، تاع النساء، تاع المستقبل، تاع la vie, tout change justement. Ben, ces valeurs, ils changent justement et ils changent avec le temps. Alors, l'année hachti, justement, on peut travailler sur nos valeurs et les faire évoluer بشوية بشوية وإلا la plupart des gens يستنوا حتى الدنيا تعطيهم كف يتسقاو العشر باش يقول لك علمت الدنيا هاي صحيت. D'accord. Mais la plupart des gens, c'est comme ça, malheureusement. Il y a peu de gens qui sont anticipatifs, qui sont dans la proactivité. يمشي يحل يحل كتاب على روحه ويشوف الخرب الكل يخرجوا ويحطوا على الطاوله. انا جي في دي جون فير سا باش ما حكيت لكم قبل اللي دموع واللي قلبت تصبت على وجهها فضلت بور لا بروميير فوا اللي عاشت لرجلها والعرفها ولولادها بجميل اللي هي. الاخرى فهمتي بنيه صغيره عامله كل بيلوت شنو 25 فهمتي برك الله سينيور كونسلتون مع شنو تعمل في الاكزرسيس نسمو كان في اش بيك كذا قالت جي لوبي ما جونيس با يو دروا معناها حتى باش نعمل صاحب ولا جات بيتيز طول عمري نقرا من مكتب لمكتب من كذا كذا فهمتني دونك سيتي بيان قلت انت فقت عمري 25 فقت عمري 45 بالله انا قاعد بحبني ب 20 عام باين Donc, cet exercice il est pertinent. Alors, l'année qui je travaille plusieurs valeurs. On parle de une méthode. باش نحطوهم لي فالور لهنا الكل. Par exemple, باش تلقى ديما كالعادة الناس كلها الحب والسونتي ديما نلقاها في والسيكوريتي. فهمت؟ جوستومون في وقت الكورونا السيكوريتي باش تلقاها الفوق. في وقت الرخاء السيكوريتي باش تلقاها الوسط بالكل. باش تلقى لابارتنونس باش تلقى برشا حاجات. طيب. Alors, فما une méthode, c'est simple. On compare, on peut si je suis dans une situation où je dois trancher. مثلا par amour ولا par ma santé. مثلا je dis n'importe quoi. إنسان قدامي نحبه برشا. وهو في وضعية je sais pas je dis n'importe quoi. في البحر ينجم ينعش أنا باش يغرق. هل نرمي روحي؟ Je risque معناها ma vie et ma sécurité parce que c'est la valeur de l'amour qui prend le dessus. Voilà, je pense à ma sécurité. On Paul, j'aurais bien aimé, mais attends, je connais Najmi, ça fait maintenant, ma خاطرش بروحي. Ça dépend شكون. Bien sûr, ça dépend شكون. Ça dépend شكون. Voilà, حنا نقولوا احنا tu es dans une situation où tu dois trancher ça ou ça. انت تخيل على روحك شكون اللي تحب تشوف اعز الناس واخطر الوضعيات. Et là, tu vas trancher, est-ce que tu vas opter pour ta sécurité ou pour l'amour de la personne. فما شكون يقول لك مثلا تلقى فلوس مثلا تلقى الحكايه ديما الكوتي ماتيريال فهمتي يدخل والا كونفور دو في تلقى انسان تقول ودي دون لي بون سيتياسيون كل معناها الناس اللي خدموا الكل جاتهم وضعيات اللي يقولوا ها عندك بروموسيون ولا ها باش نبعثوك اكسباتري في السنغال ولا جو سي با tu vas faire 5 ou 10 fois ton salaire فما ناس يقول لك non je veux pas ça. على خاطر j'ai vu des gens اللي خرج ولاده ادوليسون فبثلاث اربع سنين العائله مشات فتفتت ولاده واحد ولا سلف ولا دروب ولا حسب ثلاث عام دونك علاش على خاطر il n'a pas vraiment bien évalué le pour et le contre de mais là donc une fois نخرجوا نعملوا ce qu'on appelle la hiérarchisation des valeurs باش تخرج 4 valeurs et en général ça saute aux yeux ça te parle بركا انا غالبا وقت نخدم سورتو مع لي مانجر 35 40 ans اللي خدم 10 15 عام نخرج وحدي نكمل الشركه هذه نكمل حاجه اخرى نحل برنامج مشروع وحدي ديما سي فهمتني ان اج تري سونسيبل وقت يجي اول نهار نقول له اكتب لي السايت فالور بتاعك يكتبهم كل ما توريني شيء يكتبهم نحطهم في ورقه نسكروها بالسكوتش ونحطهم في القجر عندي يكملوا الميسيون ساعات ابري 4 5 6 سيونس تلقاه يتالي سور ان موا اي دو موا اللي هو هيا يخرج هو بالفالور بتاعه لهنا نقول له نجبد الورقه يقول لي هي نقول له قلت لي يا موا لي فالور بتاعك هما ا بي سي دي او اف يقول لي نجبدهم خميت على روحك بتضحك يقول لي زح قداش كنت نكتب على روحي صافي ميرسي بوكو بور لونيتي بور معناها صدق القول افكتيفمون نكتب على روحي تصور انت يقول لك فهمتي لا
لا يؤمن احدكم حتى يحب لاخيه ما يحب لنفسه. هذا نقول صراحه في وقت مجاعه في وقت كذا. Essayez ça dans la pratique, vous allez voir la réponse. Mais, alors, une fois on a fait ça, on a des valeurs. Donc, quelle est la méthode? On appelle ça le schéma d'organisation ou l'audit de vie. Alors, فما une fois une dame. عملنا مع بعضنا فورماسيون، رجعت لي بعد عامين قابلنا، وين فلانة فلانة كذا. قالت لي يا زور راني بغيت تعاوني في حاجة، شوف فيك تبارك الله هكا كيف وكذا وشنو. انت on a assez de distance باش نجم تعاوني فيها شنو؟ قالت لي جاري هي 40 بلوس دي ار اش في شركة كبيرة، جاية تقريبا 800 واحد، تقول لي جاري با اتروفي لامور. J'arrive pas à draguer, j'arrive pas à attirer, à séduire les hommes. علاش؟ non نعرفها من بعيد j'avais une certaine idée. قلت نعمل الخدمة، نعمل الخدمة هي. وقت كملنا الشيما نتاعها قلت يا فلانة هالشيما هذا لو كان نوريه لأي إنسان ما ينجمش يعرفوا بتاع مرأة ولا بتاع راجل. مثلا ان جون هوم باغ اكزومبل تلقى حاطط معاه شان ايرون مان ولا يحب يعمل كذا ولا يحب كذا. اون في فما حوايج سبحان الله اللي معناها تقول لك جو سي با ما بوتي ولا ما مون سبور ولا سكو جو في ما قلنا احنا وشاك دومين اون انيمير سكون في دونك اون فا تروفي لي تراس دون فام كوم اون بو تروفي لي تراس دان هوم. قلت لها انا كي نشوف هذايا ما نشوف جو نفوا با لا فام. Si toi tu n'arrives pas à voir la femme en toi-même, comment tu veux que les hommes, les mecs, trouvent la femme en toi? Donc ça parle, ça saute aux yeux. D'accord? Alors une fois on a fait cet exercice, et ce qu'on fait, alors on commence par le verbe, alors خرجناهم les valeurs ولا حطيناهم على شيء. باهي قل لي توا كيفاش نعمل بروجي دو في تاعي؟ انا نقول لك quel homme ou femme voudriez-vous être dans 60 ans? Je suppose عمرك 20 عام. خاطر après 60 ans خدمت وعملت ريتريت اللي كانت ريتريت وكان شركه كبرت عطيتها لاولادك وحاجيت حاجه وكبرت صغار وراك جرون بابا ولا جرون مير ولا جرون مير وحس لما في صدور معناتها tu as fait le tour معناتها tu as vécu ta vie. Alors لهنا justement on pose la question quel homme ou quelle femme tu voudrais bien avoir voilà tu voudrais bien être dans 60 ans. Là, les gens, bah, c'est plus facile de dire, de répondre à cette question que de dire que je تحب الجمعة الجاية ولا العام الجاي. هو بديت الشركة ولا ما نعرف يحضر بديت ما حضرتش كل رحت تحكي لها. C'est vrai que c'est très difficile. كيما قلت لك عبارة قدام الغابة وقدام قناة توسع فهمتي 60-30 متر. كي نقول لك أنا لهنا quelle personne tu veux avoir été وإلا autrement dit place-toi sur le sommet de ta vie. احسب انك عشت حياتك كلها من فوق الهرم هذا الفوقاني من قمه الجبل هذه تنظر لحياتك كلها وتشوف les différents sentiers de la vie professionnelle, familiale, affective, spirituelle, sociale, اللي تحب انت. Qu'est-ce que tu auras aimé vécu? Ça c'est plus facile à répondre. Ça te fait rêver. علاش؟ نقول لك على الجمعه الجايه ولا واحد انت ديجا ما عندك تخطط تاع الباطون نزلت واحده في البلديه وما سهلوليش كذا وما حلوليش كونت الامور. الوغ كو كي نطلب منك باش تقول لي تو بروجيتي سور quelle personne tu veux être ولا quel sentier tu aurais aimé avoir parcouru. فهمتي في 60 عام اللي قدامك هذوما tu vas rêver تستحلى باش تشيخ. داكور؟ الى هنا هاي الخدمه فين تجي؟ نعملوا تابلو وفوق لهنا شفت هنا هذه لا ميسيون دو في اللي حكينا عليها. مثلا الشخص هذا قال لك انا جو فو لا بروسبيريتي بيرسونيل اي l'utilité sociale. Je veux être à l'aise et je veux être utile à la société. Ça, c'est une valeur. Voilà, c'est la mission de sa vie. D'accord? Ben, comment tu veux faire ça? Je veux concrétiser ça en créant un groupe de société prospère et un service de charité. Claire. واضحة الرؤية ولا؟ وتعرف الصح صدقا نزلزل مال الدم. لهناك اللي يخدم عليهم لي فالور لهنا يحطهم لنا. Santé, équilibre de vie, famille, utilité sociale.
يحط لهنا الكونتر فالور لي زونتي فالور بتاعه. اوكي هذه اون فا با رونتري لاتسو. ما نحبش مالدي، ما نحبش لي زيكسي، ما نحبش لاغراتيتود، ما نحبش لينيغاليتي سوسيال. باهي وجو مو بروجيت كان عمري 80 عام. اه بون وي قول انا مثلا اون 2062 جوري 80 عام. باهي في الدومين دو في خدمناش ما خدمنا على الدومين دو في لهنا يا جماعه. بعد ما خدمت عليهم لهنا، اش عملت لهنا انت؟ خذيتك الارض فهمت، نحيت العشب ونحيت الحجر ونظفتها وشمستها وحرفتها حرفتين وخليتها فهمتي؟ لكش عملت راه؟ خرجت لي فالور، خرجتها عرفتها، عباره واحد باش يعمل جردان، باش تعمل حاجه تنحي الحجر تنحي كذا طريق لها كذا كل شيء فوالا فوالا سكوتي. باهي حطيت لهنا موا ميم. Donc moi-même, j'ai mon développement personnel, j'ai ma activité sportive, j'ai ma famille, j'ai mon travail, j'ai ma santé, j'ai mes relations sociales, j'ai ma spiritualité, j'ai mes finances. C'est hypothétique, c'est une hypothèse. Donc tu as mis ça, et tu dis qu'à 80 ans, je veux écrire maintenant mon autobiographie. Je veux être en mesure de nager 1500 mètres. Et je veux faire un voyage en famille en Antarctique. Tiens, hello. في الخدمة bien sûr. حصل ما في ما عاد عندهم في الحكايه ما يقول في السونتي يحب جوست هاكا سويفي ريغوليي في السوسيال يحب يفي دي دون دو شاريتي اتسيتيرا فونت فياجير هذا شفت هنا قال لك 75 نبيع انا رزقي ولا اللي عندي لاولادي فونت فياجير باش ما يخلونيش شيء حب بعد ما ندير فلوس فهمتني يتصرفوا وانا ناكل فلوسات فهمتني يخدم برشا يعطيو الكل من بعد يقعدوا يكتبوا فيديو فهمتني دونك il a fait ça خلينا هبط 70 ans à 70 ans قال je vais écrire mon troisième livre à 71 ans تشوف السبور قال لك مازال يعمل 3000 وقال 3000 2000 1000 لهنا قال لك يكري مون كاتريام ليفر tu vois donc لهنا quand on fait ça tu vas Gabon خلي مخك يسرح sans aucune contrainte ما تكون زعما كي تكتب انا تحط tu écris ce qui vient خاطر l'inconscient ما يحسبش il dit la vérité كي طفل صغير داكور باهي وفوا عملت هذايا شفت انا قال هنا مثلا نعمل روتريت ديفينيتيف à 70 ans من الخدمه voyage autour du monde en famille فهو بارتيبان سيمي ماراثون عمره 70 عام في الصح باهي لهنا تزيد تهبط à 70 ans كيما قلنا عمل حاجه هذوكم تزيد تهبط لهنا اوصل لهنا ولا كونسلتون كيتي لا جيستيون كوتيديان فهمتي à 65 ans عنده شركات يحب كيتي لا جيستيون كوتيديان à 60 ans يحب participer كذا 30e anniversaire de mariage délégation de pouvoir de gestion يحب يحفظ القرآن سمي الحزب كويسي فهمتني ويبدا هابط ويبدا هابط حتى يوصل عمره 35 ans يلقى روحه تيا يحب لهنا عندنا شيفر دافير دو 7 مليار دو كذا 35% كويسي et plus ça s'approche plus ça devient concret et tu te retrouves capable de mettre des chiffres على الحوايج اللي تو كان نسلك عليهم تقول لي امبوسيبل سي تو في سيت اكزرسيس نعطو فهمت فوق نعطي باش تلقى tu vas être en mesure de me dire dans 10 ans je veux que ma société ait tant d'employés, tant chiffre d'affaires, tant RBE, etc., telle implantation, etc. C'est comme ça qu'on le fait. Bon, ça c'est la méthode. Bon, bien sûr, ça, on le fait sur 2-3 jours pour apprendre à personne. Beaucoup de réflexion, c'est un travail ça demande beaucoup d'introspection, chercher à nafsou. Et bien sûr, elle est à l'Excel et il est appelé à être modifié en fonction des situations. Tu peux le business plan à la 5 سنين. تعمل des points de vérification annuels ou semestriels ou trimestriels ou mensuels. Et tu rectifies le tir en fonction du réel. N'empêche que ça te donne une orientation dans ta vie. Mais l'avantage الكبير في الميثود هذه ماكش كلينت اليوم تخمم كيف الخدمه نتاعك. تخمم tu vois tu as une approche globale de ta vie. من 80 وانت هابط. Tu vois عندك approche globale sociale الخدمه santé spiritualité finance sport moi-même etc. C'est pertinent. Ouais. Donc, comment s'assurer une réussite à long terme باش الناس يربحوا يريسيس على كور تيرم ومن بعد تسمع فيه دخل في حيط برشا يقول لك اشبع هذا شنو فهمت سا سي البراني مي او فون يا دي شوز بوكو بلو بروفوند كو سا حسب رايكم يا جماعه تراه قولوا لي كومون اسيوري une réussite à long terme شنو هي الحاجه نعم accepter le changement oui
Vision claire, oui. Flexible. نعم. Être flexible. Être flexible, la résilience, oui. نعم. Planification. Alors, اللي حكيتوا عليه الكل c'est des outils. انك تعرف روحك. انك تعرف روحك، ça c'est sûr. Alors لهنا moi je parle de santé globale. شنو هي santé globale؟ فما انسان نسميه الناس اللي كان عندهم عليهم ليهم الفضل في تكوين معناها ليكونومي تونيزيان. اللي était archi-milliardaire اخر عمره كملوا 3 شهور الاخرين من عمره كملوا على برونكار في كولوار في سهلول، سبيطار سهلول. فما واحد اخر ما خرجوش من داره وخرجوه من الاوتيل بتاعه. بعد رفضت وكذا ولاده وكذا مش عارفين. اسكو سا سي بون سونتي؟ يقولوا يا دي جون يسافروا معنا ساعات لاباس عليهم برشا. مي تو سون كي سون ايزولي. كي يسافر معاك كي تقعد معاه انت تعطيه هكا دريه ربع ساعه في النهار وتحكي معاه واو tu es le meilleur voyagiste au monde parce que tu le valorises parce que justement il a عنده بنيه في اللعب il est rentier دخل معاش تقريبا بنيتين ثلاثه تقريبا 20 30 مليون في الشهر. يا ولدي اسمع ناس ما يخبوش على الكل اللي يبكوا عليه احنا يكونوا ورا العظيم مي صدقوني سي با فورسيمون دي جون كي سون heureux ça tu sens لا تحس الاسى تحس الوحده تحس كذا. donc c'est pour ça que santé globale à mon avis je dis que ça doit être beaucoup de choses physiquement, mentalement, psychologiquement, socialement, famille, matériellement et spiritualité. moyennant ça tu vas être quelqu'un d'heureux. حتى كان نقصد حاجه معناها compense le manque في حوايج اخرى. d'accord. et ça se fait pas هكا ما يجيش وحده. faut œuvrer pour ça. c'est vrai quand on a 20 ans تنجم تخدم 16 ساعه في النهار باش تكون شريك وكذا. c'est vrai هكا كونت شويه باش نوريكم توا في مرة عملنا الاكزرسيس هذاك في الفلوكة. بعد ما هبطنا بالجماعة قالوا لي راه مازلنا نوصل فم. قلت نزيدوا درجات قال لي فم نزيدوا فماشي خيط ولا حبل قال لي فم قلت هاتك الحبل. في عملنا الاكزرسيس تاع الحبل ربعوا فرحانين بالجماعة. سيدي. الو برشا ناس باش يقول لك والله ايش باش تعرف تو لي كونترين دو لا في. ساعات اخويا وكذا راهو يجعلكش تلحق انت حتى باش تقول لي اعمل سبور وكذا. وانا هو المصروف كل صرفته على الصغار فهمت ولا بريق قرايتهم. دونك تحكي لي على الماتريال نتاعك وكذا وش تحكي لي على السوسيال الناس فزت وخلاقها فهمتي. اي اون ا تو لي بونز اليبيز دونك توت لي بونز اكسكوز بور نو با فير سكي فالي فير. الوغ مشيش تلعب معايا بالماء. هاي سيدي فرقوا الكاوتشو يجونا قداش 5 6 بيرسون متطوعين هاي دي فولونتير. نعم اخر حاجه هذه اخر اكزرسيس. نستوي السجاي بس زز مغادير. ما في شيء يا لطفي ما في شيء بس مرة حلوة هذه لا بس سيب صيفي زيد. جبت حبل معايا ولا غالبا نعمل الجو. هاي سيدي 5 6 وحدات متطوعين. هاي هاي سيدي هاي جاو معايا. شكون اخي؟ كان البنات ويا ولد يا ولد يا جماعه راه بعد 20 عام وزاره المراه باش تولي وزاره الرجل راه تتبدل في تونس. حسنوا وضعيتهم يشوفوا لهم حقوقهم. فما ايجاليتي هاي
اي شد معك شد دور كبر الحلقه كبر بس يدخل ادخل في السيف ادخل بس ادخل برا زيد ايش خليها سيركل شو هذا فوالا شد عنك الملاخ تو ما عادش يتولح بالله باهي ماكسيموم باهي الور هذوما حاجات هذو هما لي ديفيرون دومين دو لا في يقول دو باهي يجي حد اخر هنا في مقاتل بالله يجي ولدي يجي هذوما لي ديفيرون دومين دو لا في سي فري كو سوبوزون انت لا سوسيال انت الفاميليال انت الماتيريال انت البسيكولوجيك انت تحب الحب باهي الور اون فونكسيون سي فري من حياتنا يا دي كونترانت فما حوايج يتطلبوا منا انت شنو قلت لي؟ انت كيل دومين؟ الفلوس باه الفلوس وعندها فما اكزيجونس كبيره على الفلوس ما تخليش يتوالى دونك تعمل اللي كيصير هو انه فما كونترانت كبيره ياسر على الفلوس كي فا سو فير او ديبون دي زوتر دومين دو في كنت تيجي 3 مرات في الجمعه باش ما عادش تجي خاطر انت لازم تخدم كذا حسناش الفلوس تريقلت الامور فما السوسيال لهنا علاقات فهمت كنت في الاسوسياسيون في كذا ونرجع نوب وطلبوا مني فهمت كذا كذا شنو اللي دونك tu vois donc à chaque fois les contraintes de la vie vont nous obliger de faire certaines choses au dépend d'autres choses mais l'insان اللي يبدا عنده معناها l'esprit d'équilibre dès qu'il aura terminé من حاجه il va essayer de retrouver la position de base pour فانت كملت الشانتي ولا كذا انت شنو يا خويا؟ ابتداء الجمعه الجايه شنو نرجع للزونترينمون تاعي مثلا ولا ليكريتور تاعي ولا موسيقتي ولا اللي هو فهمتي؟ دونك اشاك فوا فما حاجه في حياتك باش تطلب منك حوايج اخرى tu vois ça se fait au dépend des autres domaines. اللي تبغى تكمل منها اوب نرجع لهنا. دونك si vous adoptez cette méthode معناها de récupération entre les deux différents domaines de vie vous serez les hommes et les femmes les plus heureux au monde que ce soit عندك برشا فلوس ولا شويه فلوس. بارونتيز حتى برشا فلوس راهم مش باهيين ياسر فوالا يا جماعه ميرسي بوكو عايشكم الور هذوما ثلاثه كتب تقول انا نعرف صعيب القرايه الناس ما عادش تلقى الوقت باش تقرا موا جو كونسيي لي سي تروا ليفر أموديوس يقول لكم دو كوا لو فيتور سورا في il est extraordinaire فما عنده كتاب اخر اللي قبله سابيانس وبعده 21 leçons pour le 21e siècle مي في يظهر لي فيه سي دو ماركتينغ بلوز او تلقى نفس الشيء اللي تلقاه في الكتاب il est extraordinaire ce livre هذا the power of habits alors figurez-vous que ce que je viens de partager voilà ce qu'on vient de partager ensemble ça ne va pas s'installer هكا في نهار ça demande de l'installation ça prend avec le temps فما كتاب اخر لقيته حلو ياسر هو كل شبه هذا اسمه اتوميك هابيتس يقول لك فوالا il est magnifique يقول لك quand tu veux créer une nouvelle habitude ما تقولش باش تطلع جبل non commence par les petites choses les plus évidentes ما تعرفوا يقول لك انت si tu fais un progrès de 1% فهمتني chaque jour sur quelque chose à la fin de l'année tu es 37 fois meilleur que au point de départ احسبها 1,05 0,1% fois قداش داكور دونك ça c'est livre هذا il est profond هذا يحطك السوكل الاخر يعطيك لو كونكري لي زوتي وهذا حلو ياسر تعرفوا انتم لو 80 تعرفوا لو برانسيب دو 80 فهمتني 20% des marchés du collaborateur génèrent 80% du chiffre d'affaires 20% des produits génèrent 80% du bénéfice d'une société والى اخره donc si par les actions تاعكم في الترافاي تاعكم في خدمتكم mettez-vous en tête que 80% de ce que vous allez faire 20% va générer 80%. D'accord? Donc là فما براين تريسي il est excellent. بعد ça وبرشا حوايج اخرى لا جيستيون براين تريسي تلقاو على يوتيوب il est excellent. تلقاو عليه الحاجات هذه الكل. Voilà. C'était tout, voilà. Inch'Allah ma demtouche les jitorios. Merci beaucoup pour votre attention. Je suis sur Facebook, je suis sur téléphone. Donc si vous avez besoin de racheter échange ou quoi que ce soit, c'est toujours avec grand plaisir. Merci beaucoup Lotfi pour cette opportunité. Anna Amin Regdi, une bonne nation, avec 2019.
زهير عنده اجونس دو فواياج il fait pas mal de voyages à l'étranger. كان ثم ناس يحبوا يخرجوا ويكتشفوا etc. قبل ما يعمل الفواياج الناس يغرموا في الفواياج بوندون قداش 15 جور على الأقل. على الاقل. دونك جون سوي سيغ كو ثم اذا ناس اللي يحبوا يفواياجيو مع هو فواياج ليكس. Merci Zohir, merci à vous tous. Donc rendez-vous la semaine prochaine, on a des ateliers, on a vendredi prochain qui m'a lieu un événement ici avec Normel Fay. Ça s'appelle les métiers de 30 ans. Voilà, les métiers de 30 ans, 30 ans après. 30 ans après, c'est voilà. Donc c'est intéressant aussi. Ou dans la semaine, on a des workshops plutôt techniques. معنا جلال باشا il va faire une présentation de business intelligence parce qu'il قال لي فيه في فرنسا باش يعمل لنا une petite présentation en 2 ou 3 heures. وعندنا سي حمزه غيزاني il va faire 2 séances. Comment faire un CV. Très souvent les gens يعملوا CV هكا voilà. C'est pour apprendre comment se présenter. Ou le workshop الثاني c'est comment réussir un entretien. يكون عندك le meilleur des CV. إذا أنت تمشي l'entretien et tu le rates, c'est comme si tu n'as rien fait. Donc ce sont 2 choses importantes. Donc mardi, Genève, mercredi et jeudi. Non, c'est mardi. Merci pour l'information. Donc mardi, Genève, mercredi et jeudi, Hamza Gizani. Et vendredi, Normel Fay. Voilà, comme ça on aura fini notre dernière quinzaine du mois d'août. Voilà, merci Zohir, super sympa. Merci beaucoup. Je vois toujours ce qu'il fait avec plaisir et c'est la 3e fois. J'ai fait parmi les présentations, l'équipe MTAI, il y a 2 filles qui ont démissionné parce que vraiment ça a créé en elles un déclic. C'était à la sortie de mer, واحدة مشات للSNCF, واحدة مشات SNCFT, واحدة عملت البروجي نتاعها وحدها. Parce qu'elle n'osait pas. Il a convaincu par